coach, bonsoir. Bonsoir. Donc 2-0 contre le Raja, on allait au match aller. Comment pouvez-vous résumer le match? Tout d'abord, marhaba bel akhou el magharba, tcharaf d'être parmi vous ici. Donc c'est clair, c'est un honneur. Deuxièmement, c'est que vous savez très bien qu'on est en fin de championnat, surtout en Tunisie du moins. On est à la 29e journée, il nous reste une seule journée. À votre, juste à votre connaissance, les 15 derniers jours, on en a joué 5 matchs. Tous les 3 jours, on joue un match. Et donc ça, bien évidemment, je rappelle ces données-là parce que par la suite, vous allez voir dans l'analyse du match que ce phénomène-là a pu avoir un effet direct au moins sur une partie du match. Ce match-là qu'on a entamé réellement avec beaucoup de persévérance et surtout un sens tactique très raisonnable et où les joueurs se sont impliqués collectivement au niveau de la reconfiguration défensive, on avait un bloc moyen, mais aussi sur la physionomie offensive où on était percutant du moins plus un petit peu que le Raja, à mon sens bien évidemment, pendant les, 30 premières minutes. Ce qui s'est passé, c'est qu'on a fléchi un petit peu physiquement sur le dernier quart d'heure de la première mi-temps. L'explication, je viens de la donner, c'est cette succession de charges de match qui s'est passée sur notre championnat, plus bien sûr les deux autres matchs qu'on a fait contre une équipe tanzanienne lors du précédent tour de la CAF. Comment dirais-je, une diminution de concentration sur la balarité, ça nous a coûté le premier but. Et ensuite, en fin de la première mi-temps, sur une défaillance défensif collectif, dont la reconversion était lente puisqu'il y avait une différence physique, on a encaissé le deuxième but. Ensuite, par des retouches tactiques entre mi-temps et surtout par des conseils spécifiques et des trois changements qui se sont passés, l'équipe a pu retrouver sa vraie valeur lors de la seconde mi-temps, où on a été percutant, on a été offensivement, et on a créé pas mal d'occasions. Malheureusement, Rabbi Mofaknesh, sur un penalty, que je salue le gardien, qui était quand même performant sur ce point-là, mais aussi la chance qui n'était pas de notre part, bien que je ne crois pas beaucoup aux chances, on avait quand même deux poteaux qui nous ont empêchés, du moins, de marquer un but ici. Cela étant dit, c'était un match où on est content de la prestation de nos joueurs. Voilà, à vous les questions. Merci coach. Gervain Qawsali qui te sale à l'adam Hodor Sifouz Mzarti. Je vais vous dire que c'est Rida, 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 que c'est Rida. Je vais vous dire. Bien évidemment, en arabe ou en français, il n'y a pas de souci. Marhaba bik. Je vais vous dire que l'arabe ou le français, il n'y a pas de souci. Assalamu alaikum. Wa alaikum salam wa rahmatullah. L'Andia Tunisia. دائما هي كتكون عندها واحد المكانه ديالها على مستوى المغرب العربي لكن مع الرجاء شفنا البنزرتي التونسي خسر هنا ب 4-0 شفنا اليوم نجم الساحل خسرات ونجم الساحل اعتادت انها كتربح الرجاء ان ثلاثه المواجهات اللي كانت بين الرجاء ونجم الساحل في الغالب كتكون دائما نجم الساحل التونسي واش كان تاثير ديال شنو التاثير اللي كان ديال فوز البنزرتي على المباراة يعني واش فوز البنزرتي ربح المباراة قبل ما يلعبها حكم انه عارف الرجاء وفهم الرجاء une partie de la réponse je l'ai déjà dit dans mon analyse c'est que ماهوش صحيح ماهوش فوز البنزرتي ربح المباراة قبل ما يلعبها اللي حصل هو كنا حضرنا فريقنا كما يجب للمباراة هذه باحترام كبير للفريق المنافس لانه نعرف القيمة نتاعه مغربيا وافريقيا لكن اللي حصل هو واضح وجلي ويفسر في جملة واحدة هو كون تدالي المباريات بالنسبة للفريق نتاعنا النجم الساحلي في العشر أيام الأخيرة وين خذنا أكثر من 4 مباريات كان عنده تأثير على الأقل خلال 20 دقيقة من الشوط الأول هذا السبب اللي خلانا اليوم نقبل زوز أهداف في الشوط الأول لكن شفت معايا أنت مليح وكنت حاضر في المباراة اللي الشوط الثاني فريقنا كان ممتاز ما نجموش نقولوا العكس لأنه كان تقريب مسيطر كليا على مستوى الإنجاز الهجومي والدليل هو الفرص الكبيرة اللي خلقناها صحيح كان فريق مقابلنا امتاز الحقيقة اليوم وكان ردة فعل تاعه كبيرة بعد مباراة زوز مباريات اللي شفناهم ضد ستيف في الليغ دي شامبيون كنا كانت دراستنا معمقة عليهم لكن فيما يخصنا احنا وانا نحكي على فريقي وهنا اجابه على سؤالك
بديتو عمرنا ما استسهلنا المنافس، بالعكس أعطيناه قيمته اللي يلزم ولعبنا كثير على إمكانياتنا. التغييرات اللي صاروا بقيادة المدرب الأول وبالتشاور مع الفيتار الفني بدخول ثلاثة لاعبين وخاصة الزوز الأوائل كان عندهم أثر إيجابي، كسوا حمزة الأحمر في الدخول تاعه كان تري بوزيتيف، وكذلك التغيير الثاني بدخول غازي عبد الرزاق. إذن اللي نحب نلخص به هو كون احترمنا المنافس، وكنا في تقديري الشخصي يعني في دماغ كل واحد عنده قراءته للمباراة، كنا متفوقين على الأقل في الشوط الثاني على فريقنا، لكن النتيجة هي اللي تحكم بتبيعة 2-0، أخطاء خلال 20 دقيقة كلفونا بزوز أهداف، لكن ما زالت مباراة عودة وبحول الله يكون نصيبنا في سوسة. Merci coach. Vous avez parlé d'un effort physique, d'un excès de force physique que vous avez déployé pendant ces derniers jours, mais il se trouve que il a complètement disparu comme par enchantement en deuxième mi-temps. Pourquoi ? Très bonne question. Là, vous rentrez au fond du problème et vous parlez réellement de ce que de ce qu'il faut expliquer. Tout simplement, c'est que pendant la fin de la première mi-temps, ce qui s'est passé, c'est qu'il y avait une insuffisance, du moins sur le plan cardiovasculaire, suite à toutes ces successions de charges qu'ils ont subies les joueurs. Mais ce qui s'est passé deuxième mi-temps, il y a eu le phénomène de surcompensation. Et c'est ce phénomène-là qui a pu nous donner le souffle nécessaire pour surmonter notre défaillance athlétique. Plus le deuxième facteur, c'était notre présence mentale, parce que nos joueurs, ils ont eu l'habitude de ces types de compétitions tout au long de la saison. Sachez que ce groupe-là, c'est un groupe homogène qui a commencé à travailler ensemble depuis l'année dernière. Ça nous a permis de surmonter cette défaillance athlétique et ce qui s'est passé, c'est ce que vous avez vu tout au long de la deuxième mi-temps et dont on est satisfait de cette deuxième mi-temps. Merci coach. التحق بنا السيد أنسي جمال، ناخذ مع ملخص المقابلة ومن بعد يمكن نمر الأسئلة. سيري دار الله يخليك أنسي جمال. ناخذ ملخص ونمر الأسئلة. سيري دار كي تشوف السيناريو ديال المقابلة الأيام. Il est très avancé de parler du match de retour parce que il va y avoir, je crois que c'est le 7 juin. Donc on en a quand même 16 jours pour préparer ce match là inchallah باش يكون 16 يوم لتحضير المباراة، لكن اتأكد لي بحول الله فيما يخص النجم الساحلي باش تكون مباراة في مستوى الحدث وخاصة في مستوى الفريق، لأنه تعودنا أنه نحضر مبارياتنا كما يجب ونعرف اللي هي المباراة الأخيرة حتى يتمكن الفريق من المرور إلى دور المجموعات. بحول الله سنركز على مباراتنا كما يجب، لكن لكل حديث ولكل مجال إن شاء الله وقته. ميرسي كوتش. سي جمال مرحبا. مرحبا. دونك أول محق حقيقي لسي جمال رفقة النسور، اتنال لسفر لقاء الذهاب، كيف تلخص المقابل الأول؟ لكن أعتقد أنه الآخر إذا جاوب على السؤال سي ان بو بريكوس دو بارلي دو لا بريباراسيون. ديجا لا درنا مقابلة كبيرة ماشي تقنيا، ملي كنقول كبيرة كنقول كبيرة يعني بحجم المقابلة بحجم يعني قطع الشوط الاول، لانه هذا الشوط الاول من لا كاليفيكاسيون. كنعتقد ان اللاعبين قدموا لقاء كبير، كانوا منضبطين. ربما الجميع شاهد الاكراهات اللي عندنا، هي عندنا لاعبين مقصحين، لاعبين اللي يعني معطوبين، اضافه الى حفيظي اللي هو موقوف. اليوم كما شفتوا درنا شوط يعني مقابله كان فيها شوطين، كان شوط ديالنا وشوط ديال نجم الساحل، ولكن الفرص اللي جاونا حنا اكثر من ديال نجم الساحل، لانه ضيعنا عدد كبير من الفرص. اضافه الى الاصابات، ثلاثه الاصابات في خط الهجوم. الجميع يقول فريق الرجاء رجع للور، ماشي رجع للور، كان ملزوم علينا اننا نرجعوا للور، لانه تروا زاتاكون اللي كانوا كي بوزي توعتوا بثلاثه، توعت وادي اللي كان خالق متاعب، البيفو ديالنا اللي كان هز ثقل شويه في لاتاك وساكونا، اضافه وليد الصبار اللي صيفطنا للجهه اليمنيه حتى هو وقع عليه يعني ضراتو شي حاجه في كرشو، ما عرفتش انا دو كو يتساجي. مي دون لونسوم سي ان بون ماتش، سي ان بون روتور. انا اللي فرحان ليه هو ليطا ديسبري اللي رجعت للفريق. حقيقه الجمهور اكزيجون وحتى انا اكزيجون، كنا كنتمناو انه يديروا مقابله كبيره احسن من هذا الشيء، باداء جميل باصابات اخرى، ولكن الانسان يشوف شويه اللور يعرف منين جات الرجاء، لانه بعد الاحباط ديال
عصبه كاس الابطال والمقابلات اللي كانت هنا ديال البطوله واللي كانت خايبه بهذه العباره هذه. كنعتقد انه اللاعبين يرجعوا الثقه للجمهور ديالهم ونفوسهم، وبالتالي قدموا لقاء في المستوى. عندنا شويه الوقت باش نوجدوا الفريق لمقابلات العوده، هذا هو اللي غادي نركزوا عليه في هذه الايام هذه ان شاء الله. حطوا الاسئله بلادو العرفاوي عن جريده اخباركم المغربيه. كنهنيو السي فتحي جمال على قدومه للفريق الام، وعندي سؤالين. السؤال الاول، هل فتحي جمال راضي على اداء اللاعبين؟ والسؤال الثاني، هناك تضيع بعض الفرص السامحه لتسجيل لبعض اللاعبين وكذلك التمريرات الخاطئه، وشنو كتقول لنا في هذا الشيء؟ شكرا. بعدا كاين على الابتسامات ديالك. اللي كاين هو انه انا راضي على الاداء، ربما فوزافي ريزومي، ضيعنا بزاف ديال الفرص، كنا نبليو الماتش، لانه الا عدنا لي زوكازيون لي بلو نات ديالنا، وما كانوا عندهم جوج ولا ثلاثه، حنا كان عندنا خمسه ديال الفرص سانحه للتسجيل، ما استطعناش، ولكن كتبقى نتيجه 2-0 راه ماشي سهله. غادي اون فالا جيري دون ليسبوار داسيوري لا كاليفيكاسيون ان شاء الله. تفضل سي عمر بلادو. سي جمال، في كل تصريحات قبل المقابلة ولا زلت تؤكد على أنكم ستلعبون مباراة كبيرة؟ فعلا هذا الشيء اللي كان. اليوم شفنا روح قتالية غابت عن الرجاء، سواء على مستوى البطولة في المباراة الأخيرة وأيضا على مستوى عصبة الأبطال وقبلها في كأس العرش. شنو درتي للدراري بالضبط؟ ما درت لهم حتى شي حاجة. اللي كاين هو أنه كاين هناك ثقة، كما كيعرف الجميع كاين عدد كبير من اللاعبين اللي بداو في مدرسه الرجاء، وديك الساعه انا كنت كنشرف على المدرسه، اضافه للاعبين اللي جاوا، كاين لاعبين ثلاثه ولا اربعه اللي جاوا وكنت وراء المجيء ديالهم. كاين هناك ثقه، كاين هناك تحاور، ربما الثقه هي اللي ساعدتني باش نوصل لهم الميساج اللي كان تري سامبل، هو رجعوا الثقه نفوسكم، رجعوا للجمهور ديالكم، لعبوا كورتكم، اي بي ديفوندي لي كولور ديالكم، سي تري سامبل، ما كاينش شي حاجه، ما كاين با دو ميراكل. سير كراكي تفضل. وين اردين غوتور ديسبري؟ واش كاين ان غوتور دان فون دو جو؟ كاين ان فون دو جو، كاين ان فون دو جو ديال الرجاء. انا جو دي بيان لو كاشي دو رجاء، جينسيست باش يبقى هو. ربما كتشوفوا ملي كانت الفرقه كلها كامله كانوا حاطين الكره للارض، كنا متحكمين في المقابله. دايور وصلنا الفرص اللي وصلنا بهم سي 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 سي, سي دي, دي دي فاس دو جو بيان كونسترويت، ما كاينش الله ولا شي حاجه. ربما البيوت حتى اللي ضيعنا كان دي باس في الانترفال ديال ياسين صالحي اللي كان في نهارو، ربما هذا هو لو كاشي دو رجاء. ولكن كانت الاصابه الثلاثه هرسوا كل شيء، ايلزون تو شومبولي، ما كانش عندنا خيار، ما كانش هناك توجيهات. هذا الشيء اللي كان هو كان شحن، كنا كنشحنوا اللعابه رجعوا تعاونوا، هذا الشيء اللي يمكن لك ديره، ما يمكنش دير شي حاجه اخرى، لانه حتى ملي كتشوفوا سمحوا لي ما يمكنش نهضر على البونتوش وداك الشيء، ما كانش عندنا دي بياس دو روشونج الغالب الله، ولكن كتبقى مقابله رجوليه لي جوور سونتا فيليسيتي. ميرسي. تفضل سي عمر بالادور. سي فتحي جمال مساء الخير. مساء النور. شفناك اون كروند بارتي ديال لا بروميير ميتون كنتي كتهضر بور نو با نومي لي جوور ريسبونسابيلتي دي جوور، كان عندك مشكل في لو فلان دووا. Bien sûr. كان عندك ان غران بروبليم و كنتي tu as passé beaucoup de temps à parler مع لو شنو المشكل اللي كان؟ كان عندك مشكل في الفلونتر. المشكل اللي كان هو انه كنا كنتعطلوا، كان التعليمات انه حنا نسبقوا، الفالي انتيسيبي لي باس اللي غيعطيو الناس الاخرين، لانه بحال قرينا شويه لو جو ديالهم، كان ملي كتبغي تخرج كره كنقول لهم سبقوا حنايا بور لي زوبليجي باش يرجعوا يلعبوا اللور. مي مالوروزمون كتعرف كاين لاعبين اللي فقدوا الثقه بلا ما نسميهم، راك عرفتي ملي قلتي لي هذه الجهه، كاين لاعبين اللي غضب عليهم الجمهور، الان راه بداو كيرجعوا الامكانيات ديالهم. كنعتقد ما يمكنش يبقى نغوت عليه الماتش كامل، ولكن ملي مشى للجهه الاخرى راه لعب مزيان، تحرك مزيان. الى كومبري دخلنا في لاميطون تي تروبوزي، سمع شويه ودو مع صحابو، حيت كاين حتى لا كومونيكاسيون بين اللعابه بعضياتهم. تفضل. المهم هذا الكاشي ديال الراجل اللي جبتيه كتجيبو دائما ملي كتكون بعد واحد الغياب وكترجع للرجاء، علاش هذا لو كاشي هذا ما يبقاش في الرجاء ولو كيتبدلوا الناس؟ ربما جو سوي تري مال بلاسي باش نجاوب. كنعتقد هذا سؤال يوجه للمسؤولين،
وإن كاين قناعات، كاين قناعات بأنه لي تكنيسيان دو رجاء اللي عندهم ثقافة الرجاء خصهم يتعاونوا مع الرجاء. ربما الإخوان راه خدامين في هذا الصدد هذا، أنا ما بغيتش نسبق الأحداث. كان عندنا واحد الاجتماع عشاء بهذه المناسبة هذه، كان شحال هذه، لأنه درنا بتي كونستا على الفرقة، وإني ما عطيناش حلول بكل صراحة، ما عطيناش حلول لأنه من بلاصتنا ما يمكنش نعطيو حلول. قلنا الكونستا على الفرقة راه ما مشياش، علاش وهادي؟ سيتادير تروا تكنيسيان اللي شوية عندهم أسي ديكسبيريونس باش يكونوا مستشارين. ربما هذاك العشاء خاد تأويلات أخرى، ولكن سيتي تري سامبل، أن ديني دو كورتوازي تلاقينا من جديد وداك الشيء. الناس مسؤولين قال لك كي دايره الامور، قلنا ما كي دايره، وانا كنسيروا دافعوا الحظوظ ديالكم في الجزائر ورجعوا، وملي تسالي الشامبيون الانسان يدير ان بيلون جينيرال. ديجا راه عرفتوا مدرب جاي وداك الشيء، سالوي دو برون سي ريسبونسابيلتي سي با نو. سي جمال، درتي حسن سي جمال، تكلمتي على الشحن، حبيتي ان يكون الشحن النفسي بواسطه لاعبين قدامى ديال الرجاء جاءوا تكلموا مع اللعابه وشحنوا. نسيت لانه يشكرون، جات مجموعه من اللاعبين، لاعبين المميزين اللي زارونا وحفزوا اللعابه، وبحال وجهوا لهم ميساج ديال المايو اللي كيلبسوا، وسميات كبار كنشكرهم. كان بوشروان، كان فهمي، كان المباركي، كان ناطير، كان عمر النجاري، كان عادل البكاري، اضافه الاخوه اللي اتصلوا بنا هاتفيا واللي يعني حفزوا اللاعبين، رجعوا لهم الثقه ديالهم. قال لهم يا باد ما كاينش مشكل، هذه كره القدم، كاين دي هوي دي باي، بي الفو كونتينيي، ودافعوا على لي كولور اللي كتلعبوا. بهذه المناسبه كنشكرهم، ربما راه شكرتهم كل واحد على حده، ولكن كنشكرك لانه فكرتيني باش نقولها عبر وسائل الاعلام. كنشكرهم بهذه المناسبه لانهم كيشرفوا، وعلاقتي معهم حتى هي يعني جاوا حفزوني حتى انا، لانه قالوا لي احنا معاك وسميتو، عارفين الفتره اللي كدوز منها الرجاء صعيبه، والفتره اللي اختفى الرجاء حتى هي صعيبه، ولكن كنشكرهم لانه عاونونا وريحوا ودخلوا البهجه على اللاعبين ورجعوا لهم الثقه. هذا شيء ايجابي، وكنتمنى انه هذه المسائل تبقى تعاود، لان هادو لعابه سميات كبار، ونبغي نشوفهم انا في التيران بكل صراحه، ماشي غير نبغي نشوفهم في التيران، لانه كاين بلايصهم في ميدان التاطير. سي جمال، يعني من بعد الاقصاء امام وفاق سطيف، يعني الجمهور بدا كيطالب ب تسريح العديد من اللاعبين، واولا يمكن عبد الكبير الوادي، يعني ولكن الوادي بعد جوج مباريات اللي قدموا امام شباب ربيع حسيمي، وامام اليوم امام نجم الساحل، يعني شفنا وادي اخر، يعني اش يمكننا تقولنا في هذا الموضوع هذا؟ يعني كان هو من اول اللاعبين المطالبين بالتسريح ديالهم؟ لا، ما كنعتقدش، ربما كانت فئه اللي كتطالب بتسريح الوادي، انا ما سمعتش عدد كبير. انا عندي سميات للجمهور تيغوت، حيت انا قبل ما نكون مدرب انا واحد من الجمهور، كنسمع السميات اللي مغضوب عليهم بهذه العباره هذه. ولكن لا كيستيون ديالك لي بيرتينونت، سي ان جوور اللي ما تعطاتوش الثقه، سي ان جوور اللي تمارجيناليزا، سي ان جوور لا يعقل ان لاعب كيلعب في ليكيب دي لوكو ودار ان تري بون شامبيونا ما يتمشاش في الرجاء. الا قلنا تي تمشى في وداد فاس، مع كامل احتراماتي لوداد فاس، ما كاين مشكل، وني راه لعب مع ليكيب ناسيونال دي لوكو ودار دار ان تري بون تورنوا، ان تري بون تورنوا، انا نرجع لها. هاد اللعاب هذا ما تعطاتوش العنايه الكامله بكل صراحه، واخا تبليسا واخا ما يتبليساش، هذا كنت تعطاتو عنايه خاصه، دري باقي صغير جي ندين تفاس، كان تعطى عنايه خاصه، كنا استفدنا منه في هذا الموسم هذا، ولكن الخير القدام ان شاء الله. ان شاء الله يكون اخر تدخل، الله يعطيك. بحكم التجربه ديالك في ميدان التعطير وكنتي في، واش كتشوف بانه كاين شباب في ليسبوار، كاين لاعبين اللي معارين، واش كاينين اللاعبين اللي قادرين يحملوا القميص ديال فريق الرجاء في الموسم المقبل ان شاء الله؟ ربما مقابله الحسيمه شفتوا ثلاثه لاعبين مزيانين، شفتهم، اسمحوا لي بكل تواضع، شفتهم كاين جوج، شفتهم جوج حصص، واحد شفتو 10 دقائق، عندهم ايزون بوكو دو كاليتي، حتى هما خصهم تعطاهم الثقه، لانه انا ما كنعرفش علاش الناس كيقول لك هذا ما عندوش الاكسبيريونس. واش كاين شي اكسبيريونس بلا ما يلعب اللعاب؟ خص يلعب مينيموم واحد 7 ولا 8 المقابلات، تعطاه فرصه كامله، ديك الساعه سيل دون با ساتيسفاكسيون، نصرحوا ولا يمشي يرجع شي بلاصه اخرى. مي دو مومون كو هاد اللعاب هادو ما تعطاتهمش الفرصه الكامله اللي فيها مينيموم جو دي بيان 8 المقابلات، ما نقدروش نحكموا عليهم. ولكن راه كاين لعابه مزيانين في لي زيسبوار،
انا كما قلت لك يبروفيتيو مع الدينا لانه غندخلهم شويه واني راه ماشي هذه ماشي اختصاص ديالي لانه كاين ناس مسؤولين كاين مدرب جاي كاين اداره تقنيات كل واحد يدير خدمته سي جمال ميرسي فيليكسياسيون ميرسي.